क़ारिउल क़ुर्रा, फ़ख़्रुल क़ुर्रा, ज़ीनतुल क़ुर्रा, इंतहाई खुश इल्हान आवाज़ के मालिक, मेरी मुराद आलमी मुकाबले में दूसरी पोजीशन लेने वाले, मेरी मुराद क़ारिउल क़ुर्रा, फ़ख़्रुल क़ुर्रा जनाब क़ारी मोहम्मद उस्मान फारूक साहब, उनसे मुल्तमिस हूँ कि वो माइक पर तशरीफ लाएं और आप हज़रात के सामने तिलावत कलाम पाक पेश फरमाएं। तशरीफ लाते हैं जनाब क़ारी मोहम्मद उस्मान फारूक साहब। इनकी आमद से कबल मैं सिर्फ इतना ही कहूँगा कि क़ारी साहब सुना दो नग़्मे क़ुरआन कि हम बेदार हो जाएं, सुना दो नग़्मे क़ुरआन कि हम बेदार हो जाएं, अंधेरों से निकल कर साहिबे अनवार हो जाएं। तशरीफ लाते हैं इज्जत माब जनाब क़ारी मोहम्मद उस्मान फारूक साहब। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीना आमनू वअमिलुस्सालिहाति कानत लहुम जन्नातुल फिरदौसि नुज़ुला। खालिदीन फ़ीहा ला यबग़ून अन्हा हिवला। क़ुल लौ कान अल-बहरु मिदादन लिकलिमाति रब्बी लनफ़िदल बहरु क़ब्ल كلمات ربي ولو جئنا بمثله مددا. الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. قل لو كان البحر مدادا لكلمات
قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. سبحان الله. ما شاء الله ما شاء الله أحسنت يا شيخ. لنفد البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. لنفد البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. ما شاء الله. سبحان الله. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه
بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والسماء وما بناها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر بسم الله الرحمن الرحيم لا
فصل لربك وانحر إن شاء